چاروکاں، مروچی آر ڈی ایم او گوادر اور چیئرمین بلدیہ گوادر شریف میانداد ءِ سروکی ءَ مروچی گوادر ءِ مختلف جاگہانی استیں تر و تاب کتا و چیکنگ کتا و بازیں دکاناں چہ اور ایکسپائریں چیز ہم در اتکا اور ادا دگہ ہم بیکری بیتگاں، بیکریاں تہا بھی ہم مختلف قسم ءِ استیں ایکسپائریں چیز دست کپتگاں، اودا استیں سمبوسر بباں یا کہ دگہ استیں وردنی چیز بباں، مختلف قسم ءِ ادا استیں چیزانی ایکسپائری بیتگاں اور دکان ہم سیل کتگاں اور ہوٹل ہم چیک کتا چارتگاں کہ ہوٹل تہا بھی ہم بازیں ڈال کہ استاں دو روچگیں موجود بیتگاں، آ ہم گپتگ و استیں ضبط کتگ انت اور جرمانہ ہم مزنیں تعدادی ءَ کنگ بیتا اور بیائیں مئے گوما ہمراہداری بکنے اور ما ادا جست کنے اور آیانی مزید موقفاں زیریں۔ مرچی اتکگیں پدا یک رندے گوادر ءِ ہما دکانداراناں کہ آیان ایکسپائر سامان استیں یا کہ گران پروشی کنگ ءَ، آیانی چیکنگ کنگ ءِ واستہ۔ منا پوریں ٹیم گونیں، گوں اسسٹنٹ کمشنر ءِ ٹیم ءِ سجیں، لیویز ایں، خالد صاحب ایں، منی ٹی ایم او ایں، درست ما ہور اے گشت ءَ در اتکگیں۔ لہذا ما اے گندگ ءَ ایں کہ گوادر ءِ عوام ءَ را ایکسپائر ڈیٹ دئیگ، سامان دئیگ بیگ ءَ ایں۔ ہما عوام کہ آ رو دریا ءَ چار پیسہ کمائینی، کاری وتی لوگ ءَ، آ پدا اسپتالاں و ایمبولینساں و کراچی تک روگ ءَ آں، مرچی ہمے ایکسپائری ڈیٹ ءِ سامانانی وجہ ءَ چی۔ لہذا اے مہم کہ چلگ ءَ ایں، ما چیکنگ ایشی ءَ ختم نہ کناں، جب تک کہ من ہمد ءَ آں، ما وتی قوم ءَ وتی راج ءَ ہچ وڑا ایکسپائر سامان ورگا نیلاں اور ما ہرچ وڑیں تعاون چہ عوام ءَ چہ بھی لوٹاں، وتی تاجر برادری ءَ چہ بھی لوٹاں، سول سوسائٹی ءَ چہ لوٹاں، سیاسی مردماں چہ بھی لوٹاں کہ بیائے مئے شمئے درستانی مستقبل ءِ سوال ایں۔ مرچی اے زہر ءَ اگاں ما وتی چکاں وارینگ ءَ ایں، ما شما درو، گڑا ما گنہگار ایں۔ اے گناہ ءَ انشاءاللہ تعالی من شامل نہ باں۔ منی دست ءَ ہرچی بھی ما کوشش کناں ایکسپائر ڈیٹ ءِ سامان یا کہ گران پروشیں دکانانی جرمانہ کناں اور ما اے عمل ءَ جاری کناں۔ چیئرمین صاحب ءِ چیر دستی ءَ مئے کیمپین شروع کتا و اے لگاتار چلی۔ ما گوستگیں ہفتہ ہم چیزی وزٹ کتا گو مئے ٹارگٹ دو اصلا۔ یکے کہ اے گران بہائی بوگا ایں بازارانی تہا، ریٹ لسٹ ما جستیں تقریباً سجیں دکانانا، سجیں ریڈی والاہانا و سجیں مختلفیں شعبہ مردم کہ استاں کہ ادا کاروبار کنیں، درستاں ایشو کتا و ما ہکل کتا و سجیناں اطلاع داتا کہ ریٹ لسٹ مطابق آ، و ما پدا پبلک ہم ریکویسٹ کنیں کہ آ ہم گوں ما تعاونی بکناں اے بابتا، اگر کسی گران بہائی کنگا ایں، کسی جستیں چہ ریٹا برز چیزے دیگا ایں، بایدیں کہ آ وتی شکایت ءَ بیاراں مئے کرا و مارا جستیں انفارم بکناں۔ مئے باقاعدہ ٹیم انشاءاللہ باز جلدی اودا وزٹ کنت و ہرچی کہ کاروائی بنی ما کنیں انشاءاللہ۔ صحت ءِ حوالہ ہم مئے فوکس استیں۔ اے بابت ءَ ما کمے چو انکشاف تو گوشے یا کہ یک ریولیشن مارا اے بوتا کہ تقریباً ہر دومی دکان ءَ جستیں گوادر ءَ ایکسپائرڈ سامان دراہگا ایں اور ما سیمپل زرتا، مزانیں مالاں بگر تاکہ کسانیں دکاناں، اے درسانی تہا جستیں ایکسپائرڈ سامان دراہگا۔ اچھا، پدا زائد المیعاد ہمینچو انچیں سامان ما پروڈکٹ گپتا کہ آہانی جستیں ڈیٹ 2 سال پیسر ہلاس بوتا۔ بدبختی شے نہ دکاندار اے گپ ءِ حیال ءَ کاں و پدا نہ ہمے سٹیزنز کہ کاہاں سامانانی زورگا، آ ہم اے توکل ءَ نہ کناں کہ ڈیٹ ءِ چیزے بچاراں۔ گیشتر وقت بے وانندہ ہاں۔ چیزے ما ایڈ کنگ لوٹاں، بچا اے شاید ہمے امیج برو کہ مردمانی کاروبار متاثر بوگا، بالکل بوگا ہاں، بلے مئے مقصد قطعاً اے نہ ایں، بلکہ ہما جاگہ ہما دکاندار کہ ڈیٹ و ریٹ ءَ گوں شریں وڑیا پبلک ءَ را آسراتی دیگا ہاں، ما تو آہانا انکریج کنگا ایں، سپورٹ کنگا ایں کہ اے اقدام ءَ بکنے و آہانا رول ماڈل کنگا ایں و پیش دارگا ایں کش و کرے دکاندارانی واسطہ کہ اے رنگا کہ اے وتی فرض کن ہول سیلرے آئی ءَ را سامانی کہ سر کاں، ڈیٹ ءَ چاری، ڈیٹ ہستیں زوریتے، ڈیٹ کٹی واپس کاں یا ڈیٹ کٹتا پدا وتی اسٹاک ءَ چی کشیتے۔ ما لوٹیں ہمے رنگا باقی دکاندار سپورٹ بکناں۔ و پدا یک چیزے ما نسیں کلیئر کنگ لوٹیں کہ اے بلا تفریق، وداؤٹ فیئر اینڈ فیور، مطلب اے نہیں کہ کسے جستیں لوکلے یا نان لوکلے یا اے ہچ رنگا ما ایشی را نہ چارگا ایں۔ اے پیورلی پبلک ءِ ڈیمانڈ ءَ کہ کہ اکثر شکایت مئے کرا پیداک آں، و آنی صحت و صفائی، اسپیشلی زہگانی بارہا، اے مئے یک اقدام ہے۔ و ما ریکویسٹ کنیں گوادر پبلک عوام ءَ کہ اے بابت ءَ جستیں مارا ہمراہداری کن و سپورٹ کن۔